السلام عليڪم سنڌ واسيو آئون آهيان توهان جو ۽ توهان جي ثقافت جو خادم نور ميمڻ هالائي دوستو ڏاڍو ايڪسائيٽيڊ خوش هميشه هوندو آهيان دوست يار ايندا آهن دل خوش ٿيندي آهي اڄ منهنجو پيارو ڀاء منهنجو دوست پرين پيارو جگري يار منهنجو جگر جلال اڄ مون وٽ آيو آهي ان سان ڪچهري ڪنداسون ۽ توهان دوستن کي ٻڌائينداسون جگر سائين ڇا حال آهن خوش السلام عليڪم خوش آهيو بابا خير آ طبيعت صحيح آ فرسٽ ڪلاس فرسٽ ڪلاس الحمدلله الحمدلله فرسٽ ڪلاس سڄي سنگت کي منهنجي طرفون السلام عليڪم يا علي مدد ڇو ته جڏهن به اسان جو گذر ٿيندو آهي ته ادي نور هالائي سان اسان جي ڪچهري اسان جو برادر آهي معنيٰ جڏهن به ٿيندي آهي يا دل گهرندي آهي ته يار جو دڪان تي اٿئون پنهنجي هي ثقافت جون جيڪي نيون نيون شيون هي يار تيار ڪري ٿو ته هي اسان پنهنجي سنڌ واسين کي ڏيکاريون ۽ هنن کي اجاگر ڪيون ڇو ته هن يار جي ڪافي محنت آ جيڪا معنيٰ جيتري ڳالهه ڪجي اها معنيٰ گهٽ آهي ان جي لاء گهٽ آ ته ههڙيون ثقافت جون هي جيڪا هي 5000 سال پراڻي موهن دڙي جي ثقافت ان جا کڻي هي جيڪي به ڏسو ٿا نشان آهن هي اتان جون تصويرون پنهنجي اجرڪ ۾ سمائي ۽ پنهنجي سڄي سنڌ واسين کي پر پوري دنيا ۾ پنهنجي سنڌ کي اجاگر ڪرڻ وارو ادو اسان جو ڀاء نور محمد هالائي. هالا شهر ۾ باء پاس روڊ تي ڀائو جو دڪان آ اتي به ڀائو جي دڪان تي ويٺا آهيون ڪنهن به دوست کي جڏهن اتان گذر ٿئي ته يار جو دڪان تي لازمي اچي پنهنجي ثقافت جون شيون ڏسو اجرڪ ڀليون ڀليون کانڌي جون ڊريسيون جيڪي هر ڪلر ۾ ۽ هر شيء ننڍن جي لاء جيڪي سيٽ آهن هي هندورا پينگها ۽ جيڪا به پلس ۾ جيڪا به پنهنجي سنڌ ثقافت جي جيڪي به شيون آهن يار وٽ موجود آهن هي هن جو هي ڏيکارڻ ۾ هڪڙو ننڍڙو دڪان آهي پويون دوست جو تمام وڏو پنهنجو هڪڙو سسٽم ٺهيل آهي جاٿي هر شيء تيار ٿيندي آهي ته توهان سڀن دوستن کي هي ڇو ته هي اسان جي لاء تمام هڪڙي قيمتي شيون آهن تمام قيمتي اسان ڀلي بوسڪي پايون پر بوسڪي کان وڌيڪ اسان کي هي اهميت واريون پنهنجي ثقافت آهي سو جنهن به اسان سڀن پنهنجن دوستن کي چئون ٿا ته ائين ئي پنهنجي ثقافت کي اجاگر ڪندا رهو ۽ اسان جي دوست نور محمد سان هتي اچي ملو ان جو دڪان به ڏسو ڪا پنهنجي ثقافت جون شيون خريد ڪري پنهنجي سنڌ ثقافت کي وڌائڻو آهي مولا توهان کي خوش ڪندو مهرباني.